أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقربهم علي وفاطمة سيدة نساء الجنة والحسن والحسين سيد شباب أهل الجنة وحمزة أسد الله ورسوله. اللهم اغفر للعباس رضي الله تعالى عنهما أجمعين ولديه مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله في أصحابي لا تتخذ غرضا من بعدي ومن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم وخير أمتي قرني ثم الذين دونهم ثم الذين دونهم وسلطان ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. সম্মানিত উপস্থিতি, দোয়া হয়ে যাবে, টাকাটা গণনা করবে। আপনারা একটু শুনে গেলেন, ৫,০০০ টাকা উঠলো, বলবো ইনশাল্লাহ। দোয়া হবে, দোয়া করে সকলে যাবেন। আপনাদেরকে একটি দৃষ্টি আকর্ষণ দিচ্ছি, এটা এপ্রিল মাস। কি মাস বলেন সবাই? কি মাস? এপ্রিল মাস। খ্রিস্টানেরা এই এপ্রিল মাসকে এপ্রিল ফুল বলে। এপ্রিল ফুল কেন বলে আপনারা জানেন? ইতিহাসে স্পেনে মুসলমানেরা প্রায় ৮০০ বছর পর্যন্ত